መድረክ መፍጠሩ ጥረት ይሆንስ መድረክ ተፈጥሮ ሰላማዊ ጨዋ በሆነ መንገድ ብዙሕ ስጋታት ነው ሰብ ተኣኪቡ ዝመፅሉ ሰዓት ዝኾነ ምግል ከፍጠር ስጋት ነው ስጋት ምንተመፅ ክብር ይኸድን ግን ብተግባር ዝረአናዮ ናይ ዞና ጨዋነት ብደንብ ዘረጋግፅዎ ስለዝኾነ በትመንፈስ ክትቅፅልና ዘይንይ ዚ ንመጋጣሚ ኮይኑ ብዙሓት መድረኻት ንሰምዖም ዘለና መድረኻት ናይ ፀለምን ናይ ብንከልፈካን መድረኻት ናኹኑ እዚና ናብ ስጋኣትን ጭንቕንቕ ዘእትዎ ዕድል ናሰፍሐ መፀሎ እዚ መድረኽ ዝርሰቃል መጠን ካብ ናይ ፀለመ መድረኽ ክንርሕቆ ክንሰርሐለና ጥራሕ ዘይኮነስ ብፀለመ ዝርከብ ዝኾኑ ይኹን ህዝቢ ትግራይ ሓደነት ስለዘየለ ዋና ምና ማሓት ክረባና ምና ሓደነት ህዝቢ ትግራይ ገርና ድዕም ኩሉ ግን ግዜኦም መምህራን ዝተጠያሸሉ ዕማማት ንምፍፃም ኣብ ዝገበሮም ምንቅስቃስ ዝገጠመዎ ሽግራት ዘይፈፀሞም ስራሕቲ ውን ብደንብ ተነቂሶም ህዝቢ ከመይ ገይሩ በቲ ዝቀረየ ግዜ ሕማማት ክፍፅም ዝኽእል ዝብል ድምሂ ንባሃሉ ንመድረክ ክኾነ ኣለዎ ዝብል ወሲደን ከም መበከስ ዝተወሰኑ ምልክታት እንታይ ኢና ሓሲብና ጀሚርና እንታይታይ ንፍፃም ወኪልና እንታይታይ ይፈፀምና ንምሉ ከም መእተው ቀሎ ሞ እቲ መድረክ ነቲ ህዝቢ ከፊትና በተን ጉዳያት በተን ዘልዕሊ ጉዳያት ጥራሕ ዘይኮነስ ኣብ ካሊእ ዝረርዮ ጉዳይ እውን እንተኾነ ኩሉ ዓይነት ርእቶታት ኩሉ ዓይነት ርእቶታት ዝቀርበሉ መድረክ ማጋፈስ ማለት እዩ ሱብ ዝተቃል መጠን ብምሉ ነፃነት ዝግበር ክመይት ንምግባር ኢና ንሓስብ ግዜያዊ ምምሕዳር ግዜያዊ ምምሕዳር ዝተባሃለሉ ምክንያት ያው ከም ዝፍለጥ ብህዝቢ ዘይተመረፀ ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ብዙሕ ግዜ ዝለዓለ ክገረሎ እዚ ንእሽተይ ብርሃም ካድ ኣድላይ ስለዝኾነ ኣትፈልጦ ግዜዊ ምሕዳር ክጣይሽ ምክንያት ዝኮነ ናይ ፕሪቶርያ ስምምዕ ናይ ፕሪቶርያ ስምምዕ ኣብ ክንፍር ኣብ ዝኸድና ምስዓት ከም ኣመራርሓ ሽዑ ነቲ ኩናት ይመርሒ ዝነበረ ሴንትራል ኮማንድ ናይ መንግስቲ ወከልቲ ኢሎም መረፃ ገርና ዘጣይሽ ናይ መንግስቲ ስለዝነበረ ዋላ ፌደራል መንግስቲ ነቲ መረፃ ይቀበሎ መንግስቲ ዘጣይሽና ስለዝኸና እዚ ትግራይ እውን ብድምፂ ዘረጋግፅዎ መንግስቲ እዩ ስለዚ መንግስቲ ናብ ቦታ ክምለስ ዝብል ቃልስ ገይሩ ከተማታት ናዜና ሽዑ ኣብ ዝነበሩ ኩነታት ናብ ፕሪቶርያ ምካልና ከሪሶ ተወስዶም ናይ ምባል ስምምዕ ክነሰማማ ዓይና ኣብቲ ሽዑ ዝነበረ ኩነታት ብወገን ተደራደርትና ብወገን ፌደራል መንግስቲ ኮነነቶሚኢሉ ኢልኩም ክትወለኩም ብዝኾነ ይኹን መንገዲ ኣብ ትግራይ ብፌደራል ዝመሓደር ፌደራል ደው ዘብሎ ናይ ፀጥታ ዝኾኑ ተዘይኮይኑ እትብሎ ዘለኹም መንግስቲ ዝበሃል ኣይተቐበለን ኢንፋክት ኣብ ውሽጢ 72 ሰዓት ኣብ ውሽጢ 24 ሰዓት ኢልኩም ካብ ዝብል እዩ ነሩ ስለዚ ሓደ መዓልቲ ክልተ መዓልቲ ከይድና 10 መዓልቲ ወሲድና 10 መዓልቲ ቀለልቲ 10 መዓልቲ ገርና ክንወስደ ነርና እንተን ሽዑ እዩ ዝተገበረ መዓልቲ ምክንያቱም ሕድሕድ መዓልቲ እታ ስምምዕነት ክትፍርም ጀጋኑ ደቅና መስዋዕት መፅፉ ነሮም ኩሉ ቦታ መስዋዕት መፅፉ ነሮም ህዝቢ ናይ ትግራይ ድልት ካብ መቐለ ከይወፃእካ ዓለም ናፈለጠካ ሰላማዊ ዝኾነ መንገዲ ክትመሃዶ ትኽእለሉ ዕድል ንምፍጣር ዝተኽበለ ዋጋ እዩ ኣብ ዝርዝር ከኣተና ቅድሚኡ ካብ ዝኸፈለዩ ብዋጋ ዘይነኣስ ኣብ ውሽጢ 10 መዓልቲ ክንከፍል ተገደድና ንኩነታት እዮም ሶ ካብ ጠቕሊልኩም ኢልኩም ከቡ ኣብ መጨረሻ ግዜያዊ ምምሕዳር ተጣይሹ ትግራይ ይሕማ ይፀብቕ ኣብ ውሽጢ ትግራይ ዘለዉ ሓይልታት መንግስቲ ተጣይሹ ክሳብ ቀፃሊ መረፃ ዝግበር ናይ ፕሪቶርያ ስምምዕ ዝትገበረሉ ከይዲ ክበርሓሉ ናብዚ መጨረሻ ትመፅ ስለዚ ግዜያዊ ምምሕዳር መንግስትና ፈሪሱ ገለ ዝበሃል ዘረባ መንግስቲ ዘይኮነ ኢልኩም ሃው እዩ እዚ ፈልጥ እዩ ዝኾነ ይኹን ሰብ ገዛ ዓፅሩ እናፀለመ ተባዕለ ተሓቂ እዚኣ እዩ ብመስዋዕትነት መስተረኸብ እዩ እዚ ግን መስተረኸብ እዩ ምንም ዘጠራቅም ነገር ኢሉ ሰራዊትና ዝከፍሉ ዋጋ እሳ ክትፍርም ኢድ ብመሃል ዘይኮነስ ካብኡ ብዝሐሸ መንገዲ ሰላምናብ ሰላም መቃልሰ ክንኣቱ ዘኽእል ኩነታት ብምፍጣር መስዋዕትነት ከፍልአና ናብ ዘመስለ ሕዚ ግዜያዊ ምሕዳር ክነጣይሽ ዝወሰደና ግዜ ነው ይበል
أربعة وعي ثمان خمسة وعي هاتو جيزي أول ما يحتار عينة تعيش تبغى تسوينا شو جيزي أول ما يحتار عينة تعيش تبغى أنا ما راح سوى لهم بلو بتاع بريتوريا سوى من عندنا مزاد يحمد تبغى أفتح شو حطات تسوينا هو هزو تقرأي ملو كاب سنتة تبغى تسوينا كم ما سيد بزوغنا من قبلي سوتو من المزنار خيري دور مباقب على سواق بيوم إحنا نثبت أن سارة وقت المنجدي لكن لا تنسي في المعارض بلوم حتى نفتار على سواق بيوم سوى هذا السواق الفقر سمم عدد كنا فسن كنا كاسا قصنا هاتو ومشتغلو لحد دس يوم مقرات كل مقر يوم وانا ناتو لك مقرات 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 تنزم سأل حلفاتات سأل سبقاتات خميقة مع مزميزنا هل تنكر من أول الأنزيل أو وجن سرعات حلف سرعات وجن بوليتكيات كل شيء استراتيجية وصينا هم يجمعون في بطارية سمعنا الحشية ولكنه صحيح لأن استراتيجية استراتيجية by the way دخل في تشتري وين فهمت لا تشتغل أول مرة ترى حسنا مثل تسلمون الذي من قصنا آخر اسمه زين كر كر وتصور مساعات زفر سهل من قصته من كذا حساس وزنه ما تمشي ولا إلهم هؤلاء زمان مساعات زعلان من قصص زار وصل كل القصص ما يصير شيء طبعاً إحنا من قصص لنا إما مرت أهم يخط بين إلو عود علينا طول مسوس أول جمل قصص نادر دراتي سلز مرت عزيز أقبل من قص زيد أقبل من رزع كيف هلت تسير زار وصل تولي عشان ما قلنا مرت أهم حق قصص زي هون يقبل وهم هاد إما طول مس أول جمل حق خبريز ولا مزي من قصص زي تدراتي فا توبس دوبيلها كتعيش تسامع مع هذا الجزء والمحدار فتحصلها كابتن المحزي بمرزع مصرته يوصل من بس تستفيد كم صوم من ثلاثة من كذا صوم زي أنا ثلاثة من هنا الجزء والمحدار كتعيش كلنا تسمع منا زي حشرة وستز مثلنا الحر من كست فوري سنة في الليل حتى طول أنت عملت أنا سمعت من تاول من تحت الدنيا زبام ساعة شعور فضي جو أنت حتى ذا ما يمكن استمر حين تبعد من حزار زميلي توك ما زحت يجري جرنا ولا. so جزاهم من قصتين من تياش عاوز تقرأ من الأساس نوع حجز وسيلة. أقول بلو تات ما تقرأي كجمهور زبوب أما أقول بلو تات وقت فدرال من قصتي زي زين كي تقرأ عند برم. بقدام تبدو تبدو تخلون عدل بعدين سكوا في فرنسا ومع مثلا زبوب أنا توازعها جبوا هو أصلاً قال أنا أدري ستاب مينيمم جزاهم على من تياش دخلنا على خيلونا يوعنا مش بس لازم نعرفها لأن هو متعاون مر زيلونا يقول كي بداي ناي مراد الكونس بتشرو وناي فيدر على مجلسي تكلم مستر أفتي كينات رؤي ترى أزن وروم صاحب سلطي كازوي ولومن زويل أقام اليوم كاوز أي بس قلنا حسات في دلل أبوش تانغورو بيت راتكن أيدهم يقولون بوش ديو وكن أنا من أتني أي تدرس من أتني أيو صار كان مخلد بزدر جازي من أتني هذا بينا أي كذا من قصدي تعيش كن أي من أسيب من قصدي غورو أي تبيلي في من قصدي غورو كن أو تعرف وين عندك فرمان ذاك من قصدي من فرانسو زحمه مسويلن نتاعت التعيش وعلى هاي سفر من قصدي ماني من حياة جد شركة مخانط راح يسوق في الاتلون ومالي الساعة مشكلت لو حق زي واسيبنا عزو قلت بتلقى قامين كان عطيو اللان كاوزو الفواتي غيره بجر فيها مشكلة كخل بزي قبو من قدي مرسعة خايلو نتاعت شعو عبدنا وروح نتاعت كمتي استوهادة من أزاي من اسمه تنقل نازخ الحشوي معتنا نقوم عين تريد نورا من أزاي ونور رأس تجارة من قصص ترجع لحد من خانة مزور من ليس نور رصفة سونا نوح جزوسي نام سخنة أربعة وروحي لعل أربعة وروسي نام سو سجيرنا زت أيش نايو جزيام محدار ببرتوريا وين تسمع بينا جزء متعنا يوم تحرس التعمد جزيام محدار كت أيش نور نابز من تعسى زت وكاب سخنة من مني كذي كت عسى كذب بقى تجيزي هو محدار عدم يدك حصر سرح خاطف تذكر ما تخلي عمامات كفت سن الباب كل عام خايف خاطف الرابر زي ما قال خايف تعس الباب سو كم مجي مرات عبينا حدش زي اللي سر بس يوم استفاد المسعد سعى
ስራሕ ከይሰራሕ ንምግባር ኩሉ ዓይነት ምንቅስቃሳት ግ ኩሉ ዓይነት ምንቅስቃሳት ግ ስለዚ ምንቅስቃስ ናብ ድሕሪ ዝበለሶም ነገራት ኣለዉ ብወገነይ ብናይ ባዕለይ ደኽመታት ዘይተፈፀሙ ራሽሓት ጉዳያት ክህሉ ክእል እዮም ብህቡ ንቀፍ ኣብ ክሕተት ድሉይ ከም ግዜያዊ መምሕዳር ስራሕ ይሰርሐን ዕድሚ ወዲ ኖ ዝበሃል ሕዚ ውጥን ቅልቅል ዝበላላ ዘረባታት ዝመፃላ ምክንያት ግን እንዘ ፈርስ ፕሌስ ግዜያዊ መምሕዳር ሓላፍነቱ ቅድመ ዝቕባሉ ቅድሚ ሓደ መዓልቲ ተወደበ ክሳብ ሕዚ ዝሰምዖ ዘለኹ ናይ ፀለመ ዶኩመንት ተፃሒፉ ናብ ኩለ ከባቢታት ትግራይ ክሳብ ጣብያ ክወር ትግ ስከባ ሓደ ማእኸል ይመፅእ ትፀለመ ድሓርማት ፀለመ ካብ ታሕቲ ካብ ህዝቢ ተረኸበ ተባሂሉ ኣብ ዝኾነ ቁሸት ዘሎ ሰብስ ብዛዕባ ጌታቸው ብዛዕባ ፃድቃን እንታይ ዓይነት ሓሳብ ኩን ክፈጥር ይኽእል ካብታ ዝተዘለት ነገር ወፃ እዩ ቆረፈ ሰደን ኣብ መኸተ ህዝቢ ትግራይ ፅቡቕ ታራለዉ ዝበሃሉ ዝነበሩ መደባዊ ወፂና ህዝቢ ዘመገሰና ሰባት ብዝኾነ ኣጋጣሚ ድንገት መንበር ስለዝሓዝና ቆረፈ ሰደን ህዝቢ ትግራይ ንክሕደሉ ምክንያት ስካቤት መፅ ይኽእል ሰሳታ ጉዳይ መን እታ ቦታ ሓዛ ዝብል ሽግር ዝፈጠሮ ምኳኑ ስለዚ ዝኾነ ይኹን ነዛ ቦታ እዚኣ ክሕዙ ዘይግብኦም ሰባት እንተሒዞም ስራሕ እኮ ይሰርሑ ክግበር ኣለዎም ዝብል ስራሕ ተሰርሒቱ ገምጋምና ርኢና እዩ እዚ ምስርሕና ረማሐሽ ሓደነትና ይጠቕመና ብብዙሕ ዝሕተና ብዙሕ ነገር ኣለዎ ብፍላይ ኣብ ላዕለዋይ ፀፍሒ ናይ ቲፒኤልኤፍ ኣመራርሓ ዝነበርና ሰባት እዚ ኮይና ዚ ንሕና ይቀስቀስና እዩ እዚ ኮይና ዚ ዘተፈርሙ ኣገባብ ነይሩ ኢለ ይኣምንን እቲ ኮይናት ዝመርሓናሉ ኣገባብ ነቲ ኮይናት ምድላው ዝገበርናሉ ከይዲ ዝነበረና ጥፍኣት ግን ክሕተና ይግባ እዩ ፖለቲካል ሓላፍነት ክምፀና ይግባ እዩ ዝብል እምነት ነይረና ሕዝቡን ኣለኒ ባእሲ ካብዚኣ ትጅምር ነዚ ጉዳይ እዚ ሓላፍነት ንወስድ ኣለና ዝብል ወገንስ ክንፅረግ ዝደሊ ወገን ኣፍኮርስ ክንፅረግ ኣለና ዝብል እምነት እውን ስለዘለኒ ተሰኪፍ እውን ይፈልጥ ሶ ኣብ ግዜያዊ ምምሕዳርን ኣብ ህወሓትን ንምስልካ ዝቐርብ ጭቕጭቕ ክርክር ጌጋ ምዃኑ ንርአየ ውሽጢ ህወዓት መን እታ ፀዋዓይ ዓትር መን እታ ቦታ ይሕዝ ብዝብል ዝነበረ ጭቕጭቕ ግን ድማ ብዝኾነ ኣጋጣሚ ሪሶርስስ ናይ ምቁፅፃር ብዝኾነ ኣጋጣሚ ሰብ ሓይሊ ናይ ምቁፅፃር ዕድል ዝነበሩ ወገን ካብ ላዕሊ ስካዕታዕቲ ግዜያዊ ምሕዳር ስራሕ ከይሰርሕ ዘኽእል ዝተዋደደ ወፍሪ ገይሩ እተን ወፍሪሕ ዝሰብ ባዕሎም ዝዘርእዎን ሓሜታት ካብ ሰብ ንሰብ ከስርፁ ንደገፍቶም መስሪፆም ድሓር ድማ ካብ ደገፍቶም ክስማዕ ገይሮም ህዝቢ ርከቅ ዘለና ዝበሃል ኣነ ብዝወቕሰኒ ነገር ተል ውቀስ ድብል እዩ ግዜያዊ ምሕዳር ዕማማ ተቐሚጡ እዩ እተን ዕማማት ክሊር እየ ናብ ኢነ ይመስል ዘን ዕማማት ነቕምጠሉ እስትራቴጂ እንወፀሉ ሰዓት ጌጋ እዩ ዘይበለ ኣመራርሓ ድሕሪ ክልተ ዓመት ቀደሙ እውን መንግስቲ ተሰሚሶም እዮም መፅኦም ፕሪቶርያ ፈረመ ይነበሮም ደገ ወፂና ምስዓርና ኒኣ ነው ምስዓርና ግን ስቃይ ህዝብና መበራኸትና ስለዚታ ጉዳይ ስቃይ ህዝብና ኣሕፂርና ይሕፀርና ንምኳኑ ይተርፍሞ ወንበር መንፃኣነ ወንበር መንረኸበና ዝብል ነገር ይወለ ሰው ብልክዓ ተረዲእና ግዜዊ ምሕዳር መጥያሽ ሽዑ ሽግር ዝነበረ ሰብ ይነበረ ሓጢኣት እዩ ዝበለ ሰብ ይነበረ ኣብ መጀመርያ ዝወፁ ደንገርገራት ገና ቅድሚ ምፃእና ነይሮም መንግስቲ ህወሓት ይፈርምን መንግስቲ ክፍርም ነይርዎ ገለ ዝብል ሓርነት መዓራር ይመፅ ሰብ ዝደልየካ ሰዓት ዘድልየካ ሰዓት ህወሓት ይፈርምዎ ስለዚ መንግስቲ የምልከቶን ኣብ ዘድልየካ ሰዓት መንግስቲ ምንታይ ተብሉ ዝኾነ ግን ግዜያዊ ምምሕዳር ኣብ ነታይሸሉ ሰዓት እዚ እሹ ይነበረ ብዝኾነ ይ መንገዲ ይተርአ ምክንያቱም ኾነ እምበር ኣብ ዝኾነ ሰብ ይውልከቶ እዩ ተባሂሉ ተተኣሚኑ እቲ ግዜያዊ ምሕዳር ሽግር ይምሃለ ዋና ድሌትና ናይ ህዝቢ ትግራይ ረብሓ ማእኸል ጌርና ከመይ ጌርና ግዜያዊ ምሕዳር ናይ ህዝቢ ትግራይ ሕቶታት ተንተቐመጥ ናይ ዕማማት ንምላስ ንጠቐመሉ እዚ ክትሰርሕ ኣብ ዝተገበረ ምንቅስቃስ ግን ኤቭሪ ሸርሒ እቶም ተጠራደርትና ዝተቀየረ ነገር ይብሎም ድንገት ሓደ ለይትስ ፍቕዲ ብፍቕዲ ክንኮን ይፅ ክሳብ ትፍርም ኩሉ ዓይነት ዓቕሚ ዋሊዶም ከጥፉእና ዝሰርሑ ዝነበሩ ሰባት ንሰም ኮይና ተዓርቅና ንሰምና ተደራድ እንታይ ዝተቀየረ ነገር ግን ንስኦም ተደራድና ተን ዘለዋና ድኽመታት ዓብስና ግን ናብ ጥንካራታት ቀየርና ናይ ህዝብና ረብሓ ነረጋግፅ ኢለናት እዩ እዚኣ ክ ምግባር ግን ተሓለፈ ዓመትን ገለን ኣብ ሓሸው ይሕፍ እዛ ወንበር ንገሌት ክኮን እገሌ ዝግብኦ ነይሩ
ናይ ኸድዓት ዶክመንት የማን ፕሪቶሪያ ህዝብና ብኹሉ ቅጣጫ ዝወፁ ቋንቋ ወይዛ ባህሉ ከይዕቅብ ከም ህዝቢ ተዘሎም ፊዚካሊ ገጽቶ ተዘይኮይኑ ፋሕፋሕ ክብሉ ዝፈቐዶ ስደት ትግራይ ከም ትግራይ ግን ኤንቲቲ ዝበሃል ከይህሉ ተሓስቡ ዝተገበረ ጀኖሳይዳዊ ወፍሪ ደው ዝበለሉ ኣጋጣሚ እዚ ወፍሪ በቲ ፊዚካል ኣስፔክቱ ተኽሱ ደው ዝበሉ ጥራሕ ዘይኮነስ ርክባትና ጠናኸርና ብዝኽልና ቁፅሪ ውሽጥና ዘለዎ ድኽመታት ንኣረምና ናብ ጥንካረ ዝቐየርናዮ ቁፅሪ ሕሸ ደረጃ መበፅሕና ነርና ነዚ ጥንካረ እዚ ንምምፃእ ዝግበር ምንቅስቃስ ኣስተዋፅኦ ምግባር ሲትረፍ እታ ዝነበረት ዝርከብ ዓቕሚ እውን እናሓንሸሽና ኣብ ዝኾነን ዘይኮነን ሕቱኽቶ ክንጭቕጭቕን ሃቲና ህዝቢ ከውድሓቕቡ ክሓድር ሰማይ ደግ ክነብር ዝተገደዶ ኩነታት ኣብ ምፍጣር ናይ ህወሓት ሊደርሽፕ ናይ ህወሓት መሪሕነት ብፍላይ ላዕለዋይ ዝረፈ ናይ ህወሓት መሪሕነት ኣብ ስራሕ ፈፃሚ ዝነበረ ንኣይ እውን ሓዊስካ ዝነበረና ታራ ብዝኾነ ይኹን መንገዲ ክቃለል ዝግበኦ ይኮነን ሕዚ ሓድሽ ክንተፈጠረ ጌርካ ናብ ግዜዊ ምሕዳር እዘይገበረን ናይ ፀላእ መሳርሒ ኮይኑ ገለ ዝበሃል ዘረባይ ናይ ፀላኢ መሳርሒ ዝሕሽና መሳርሒ ንኮይና ዝብል ክርክር ቀርበሎ በቲ ሕዚ ንኣይ ዝግበአኒ ዝብል ወድ ብግልፅ ቁሩ ደገፍቲ ከይዳናገፁ ከይብተኑ በቃ መሳዕበይ ወዲእና ኢና ድሕሪ ወርሒ ክመልሰልና እዩ ምንዓበይ መልሰልና ዝኾነ ኣነ ተገደደ ኣት እየ ከረክብ ሬድ እየ ድሕር ከምኡ ዝቶ ኮይኑ ትጉዳ ተሓሳብ ግን ብግልፂ ክመፅእ ዘሎ ንምንታይ ክንሰርሕ ኣይተደልየን ንምንታይ ህዝቢ ትግራይ ጥንካሩ ክሕይል ሕቶታትና ክምለስ ንምግባር ዝገበርናዮ ምንቅስቃስ ንምንታይ ክሕገዝ ዘይተደለየ ህዝቢ እዩ ስለዚ ትሕቶ ሕዚ ዝቐርቡ ዘሎ ብዙሕ ከደናገር ስለ ዘይግብኦ እዩ ብዛዕባ ሉቓላውነት ዝሕሸ መርገፂ ዘለዎ ሰብ ካብ ቦታ ስለ ዘርሓቕ ከይመስለኩም ብዛዕላ ሉቓላውነት ዘለና መርገፂ ሕዚ ሶል እዩ ብዛዕባ ተፈናቐልትና ምምላስ ዘለና መርገፂ ሶል እዩ ምንም ኣብዚ ዘጠርጥረኒ ዘጠርጥሮ ዝኾነኹም ሰብ ክህሎ ይኽእል ብዙ ኩሉ መንገዲ ንእገሊኦም ንእገሊኦም ዝበሃል ዘራ ባዕሎም ዘሪኦማ ክሳብ ታሕቲ መጋቢት 20 ዝጀመርዎ መጋቢት 21 ኦፊሻል ተረኪባ መጋቢት 20 ዝተጀመረ ዝተዋደደት ወፍሪ ድሓር ካብ ታሕቲ ድማ ኣኪብካ ህዝቢ ከምዚ ይብለሎ ይበሃል ህዝቢ ተወሳኺ ህዝቢ ኣበይ ዘርኦዮ ስለዚ እቲ ግዜዊ ምሕዳር ዝፈት ዝገጠሞ ፈተናታት ናይ ባዕልና ድኽመት ናብውድ መፅእየ ካብ መጀመርያ ስልጣን ናሕድግና ዝብል ሓይሉ ዝፈጠሮ ዕንቅፋት ሕዙ ምስራት ትቐፅል ዘሎ ድልት ዝፈጠሩ እዩ መጨረሻ ኣብ ውሽጢ ህወሓት እንተኾነ 50 ዓመት ህዝቢ ትግራይ መሪሑ ይሕመቕ ይፀበቕ ብዙሕ ዓወታት ዘመዝገበ ውድብ ንናይ ተወሰኑ ውልቀ ሰባት ድልት ክበሃል ጅሆ ተታሒዙ ሓደ ተሓቢኡ ተመዝጊቦ መፅአ እዩ ተሓቢኡ ተመዝጊቦ መፅኦም ብኣዋጅ በቲ ሓዱሽ ኣዋጅ ዘይንምዝገበኒ ኢሉ ማእከላዊ ኮሚቴ ወሲኑ ካደራኹም ወሲኑ እገሊ ባ ወረቐት ሒዙ መፅኡ እገሊ ባ ናብ ዝብል ጥርጥራት እዩ መለዋ ሕዚ ኣነ መን ሒዙ መፅኡ ኮነ ግልፂ ንገብሮ ምስ ህዝብና ዘዋፀና ንምዝጋቢ ዝብል ነገር እውን እንተነይሩ ተረዳዲና ክንገብሮም ከኣልና ስለዚ እታ ናይ መጀመርያ ኣብዛ ጉዳይ እዚኣ ዘላ ክፍ ዝፍጠር ትደለለ ዘላ ደንገርገር ብዛዕባ ሰላም ዘለና መርገፂ ካሊእ ሰብ ኩናት ይገድ ካብ ዝብል ይገስ ባህግና ሰላም እየ ዝብል ናትኩም ጭርሖ ኣንፃር ካልኦት ሰባት ይኹም ክትብሎ ዘለኹም እታ ሰላምና ዓቂብና ጥቕምና ብዝተማልእ መንገዲ ነረጋገፀሉ ኩነታት ንፍጠር ነዚኣ ንምፍጣር ዝኽእል ሓድነት ነረጋገፅ ናትኩም መልእኽቲ ናይ ኩሉ ህዝቢ ትግራይ መልእኽቲ ኣብ ዝኸድክዎ ቦታ ስ ከምቲ ዝሓስቦ ተወደበ ነገር ጌርካ ብዙሕ ደጋፊ ብዙሕ ሰብ መድረኻት ክግበርና ደለየ ተወሰኑ
ربشك فترو زين هو مساواة بيلخ ما درها تزرع نعدي دقفتي نعدي تقاوم تزول قيتش مرعي معي زحفري وتقرأي أو زحسعة 9% دقافي يخونو 99% دقافي يخونو 1% زتصابع تليو 1% دقافي تقاومي نمن تايت تقاومي له بدر زود أو تسب مرعي وعلو أو تقرأي حزلنا لو هنا تات حدنا تزول لي ناس حال نور كم قردة تخوصك أزي أكيد أزي حيث ستاعي ترفل بس أنا إبا بس أقل إبا أزبال أزي ملكو تخاتي لو ألا ونطر راقص دوز بل حيلي أزي ملكو تخاتي نمكبال نسل تانك بها زي قبر مكس قاس نايز حمام ودسي زوانو كم فلت كيزي أوم محدار كم تستوهالي بهزب نستمرت أمن قستي بوتا أركيو تستقال متأن بحاس أركيتي أركيو كوصي زي قبو أموانو نساتون تتراتري فتن سيو خونز جوبو عاوز هو مبارز انه وحي زي ناي مثلا حد ليت زلو سرت ليو تنشكر على زير تاعكم كله حزون بتتاكيو زرو هو منفس مناسي سوانا تغراي خون خلولهم عبيت عدي ما عدت مخرت خون خلولهم لعل كله غير ناي حزب تغراي كاب كاب طاف وجهك صاحب مرا زلو اذا حدا خوينو بناتنا دنگرگر كي تدناگر بناتنا دنگرگر كي تخفافلن حد خوينو سرح اللو خونتات نمفتار زخل لنا سرح كم سرح لنا سو تاينا غمتنا عماماتنا في زوم محضار ازي كلير خون اللو حدو خلو نخلا او تقرا يستفد ارد شبكر في زوم محضار تحتاتي في زوم محضار من التايشو نعي هو حت مريحنت وانا قبر تم خلوت مع كل كوميتي حز تمرت أي تمرت أذبحان أو ذات زر زر بعطيه ده أو حتى أتون جوز حتى ساعته في يوم ملي وسد عبي أو العلو أي صار حزن الله صراحة فس عبي كحتة تلز قبع جوز إحنا قرر كحتة اللي تقولون كحتة اللي تقولون ترى لما أنت عاصر في التفافة تمرش نفس تانك كمل لسه اليوم زيا عقب كتب هذا الوقت خون أي خيلن هذا تقرأ ملا ما مدي ولا خون أنا بقول حتى لما داينوا على غات وكاس قال يقول في كورس بزوك أصل له وكاس بس حتى ترى حتى تي عصر بحزب دليلنا أنا ثمرة ما زبال زراعة سمعي بحزب دليلنا ثمرة ما زبال نهر إكسباير اللي تعودها أدلين نتخن نهر وتودي أي تبي هل يمكنك ان تكون هناك من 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 يمكنك أقول سنة له الدراسات عزيزها نقلل ما سرجت أقرأ زي كل المدرسة نوعلهم كلا خلوا زي كل المدرسة وعلهم زرقوا نجا هزوا يتصلوا يوها توانا نجرنا عزيز أتقولك جرنا هتذكر كذبنا حلنا المزرعة تبرز لهم القصص نايسنتا سنتا هزوا تقول قلوا لمبر زعلفت زحلفت فعطها كترساسة عشرة تدفع أو تقول رم القصص ما كانوا تقولي ما خذ الجمجمي لا ما خذ جينا سرايت لنا عمك توصلت كذي أشحت من سينا أصلت إنهم سونس وأنت سونس أو عايز درجات يوصلوا ما راح تلو بتقدر أو ما راح تلو ناتهم كريديت ناتهم سرح وعنا نوصلهم تنتفعت راح نقوم كل شيء من اللحم جيجا هنا هم صور حزق بقنا بزي مسرحنا مخنا نايما نعسي جيجي لنا تناف كونسو زي قبا لنا برا عوات بتوصل لدرجة كشرشر خير يسلازي نازد حتى تنصبون ناسوات دنجد حزب أكباية تغيرها هاي من قصنا تحديقنا كحدت تلمان تفزيوننا زي بيت يبعل سأل أي كم تزول كويت سأل أي يا أهلنا أخول سأل أهلنا حزب بس يخاص
سب بدليلته كاب سلطان تزور الآن زي هذا سلطان خينا كوار اللي تزور قع بسلام كنا ورونا زي خد إنفايرمنت بفصاري قيسوا بهم بزلوا عاد كان تبعت لي وحدة كده جو تبعت لي وحدة صدق جاي تبعت لي وحدة عبز خانة في المدرسة هزوا يحفرنا عبز خانة في المدرسة أتقول وأنا أوديه نايو علم استودع وحصلت اليوم الحسو أو صحفت مصر اليوم الحسو عاوز يقولون بدر خد كي ترفع عاوز يقولون بدر خد كي ترفع هزبي يحطه منه النقر عد بشيطه أو ينرهم خلت عمد من النقر عد بشيطه وينه ما ينرهم واو أنا زرد أبي أنا جزيوا محضر وزبان كله سعد كساب دولت بلسقنا إذا محضرون يوم أو دوهم كمو بسار عد قراتون أو تات سوف تأتلس زنك وعطي عادة كمل لسا عن مقبال زخل سرح سرحنا مولو عقنة زلونا حي هزبنا عب شكر زلو هزبنا شكر فاتحنا لو قالوا بزاعتنا زينا الرغابة صلو مقنياتين ورا القل لو قالوا بزاعت كل رجاء قد استخوينو عجل داس لستف شغل شغل مقبالي نعي قبئل نعي قبئل نزبل مسل مسل لستف عبسام قدائي اخنا سمت دل سبيل سو حتى بروجرس بس بس قطري نعم الحبيب الملاس سو خلنا نقدر سو بوزح شكرا تقولي أم قرب قرب شكرا يولي لو قالوا النت كملس زيد اللي سوى له زي الخس يسأل ما قل جاي قال أحد يقول نس إنفاك بقول واتو لو قالوا النت كي مل كي كي ملس زي سر حين زين بدو زين زين زي عز قرر المهنة زي عز قرر المهنة أنا political جمجم حلفنا توشيد بدأ ما يقول سيا تطع عيسى إيه هزونا نافذ هون مقرات إيه ندرانا يكون كل يوم سل زعمنا لي نهزو تقرع عقمي فلدي نهزو تقرع عقمي من الشاش نهيم هذا عقمنا من الشاش استوى صغير ما أنا عوي استوى صغير ما أنا سو كريدي في دل أو قد صار مرفاش أنا إذا قبلني إيش كم وقت تفرت يولي يترف له نو حجز يا سريحة شكرت لقاعدين خاص سريحة تملي صندقنا خالي عدلي وهذا اللي كبر يترف نزي أول انتفاض ودو له هنا ثلاثة كل إزدالي أبز حس عاد كن رئيس قبلنا أنا قال هزوت قراي ستود وعون ستود وعون ثلاثة قبلنا أبز حس أنا قلت تنحطوا تعرف من السنة أبز عاد كنت كنت أعطوني ترى ترى إذا أنا خيت قبر زقبر زل الله سلام قبل كاب ما نم العلي سأل أتنا زقبر حزي سأل أت أخلات اللون أقول لكم أنا أخل تلال نگه داشت او نسال کان نسال دست نسال گای نه گل گل از بحال سه سال آب می‌گویم هزوت کرده ای خدا کم شکرات لیوم تو شکرات ار تن شکرات ار ها همه گیرنا نفتحی ها امامات نه تعمل لو علا و نت مرگ گاز تفنا از بلاس حد امامی ابزی پریتوریا زبان ادوانتیج خود لوس انجی آنها تطعیم نه دخمه تا سموس نور نه تن کار تغییر نه نسخه دلیل ناس أثينا سوف نجي من خلال كلير أوبجكتيف زي زي ما قال خلينا نمر من قصة بحالي من خالي من قدي يقول له يقولوا زخنا لهم أكيد هذا أنا وزير زير نقل أقل بيت مخرج من أفرس هو قريب بعد كيف يسحب نو علي نو نو نجي من خلال أنت تعيش وتعيش تسمع مع ناس إن فاكت ندر ندر زغور سواد بيهم نا أنا إذا قب قب إن عيلة زغور سوادس بيت مخرج هلو يهلو عين تايو نشوف تابوت أكسام الحب لحرت من الصغار بيت مخرج نافل يسمى جيزي يوم محدار يتعيش يزب حاله ساعة تودي بيت مخرج كويل لما يجي تحنت أربعة دينار ولد كم يجي رأينا سات ثانا دهنا نثنا نقص بزخانة من قدر وعلى نثنا بدر راجع من قدر تقوم لي عاوز يعين أهم التقنية رنا عاوز يأخذ من تأفك الحزت حرف تعمل ثمان ساعة بيت مخرج في السماء ما نقصه في السماء ناوي زين ناي تركم زيول زرعة عاتم سالو كي جاي لو على نت بركاز تفنى غلط من الناس إن حلا أجندة زحلنا لقناه إذا كان مسرح وصعي تاجيزيام محتار خلينا ينوح زمان فيجن رأي حزوك ما سيغل جيزيام قلت فيه بس مرة طبعاً قصير خبر تعيش شو بقول عاوزي أبريتوريا أكابلا نفرق زنورهم سواد كيتر في كادت جلزون قبل يوم بنائي معلوم سكيرتي راح حاسو سواد إن جت سلام بتفتي روس سخونا نقدر خوني خوني لو سلس سو ترك شو عن زمان خلص خلينا يعقر قر ما درك كفتر ديزل روم سواد لو كان مريحنا وعاد لمن كوني ما عندي حر نادي
መስዋዕትነት ምስክንዲ መናእሰይ ሰው ይላል ናቲ መስዋዕትነት እንደህር ህዝብ ትግራይ ዘረጋጋ ሆይ ነው ከሰዋ ይዝበለ መሪህነት ኦሮፈ ሰደም ታሰላም ተፈቅራሙ ብዙ ሆነ ናይ ታርጌት ተገረ እዚ አካብ ትፈጠርስ ህዝብ ትግራይ አፕርፔቹዋል አይሰላም አይኩናት ሆነ ሁነታት ቅጥ ለለው ይካንፍራ ጭካን ነው እዚ ኖ አነ ተገረዮ ኖ ከባለለኒ ዝሆነ ሁን ሰብ ተገርዎ ኖ ከባለለው ሶዚ ሏላውነት መረጋት ተባለ ዝከና ነው ከይዲ ከምት ዞልኩኝ ቱም ተደራደረ ተናቆ ጸላትና ነው ለምዴ አውናተና ተንካረ ክቆ ይሮዝ ፖዚሽን ግል ብብ ማልተና ተና ምና ምና ተመናጨት ነው ንዕሉል እዚ ዋና ድሌትና ሁሉ ውሽን ሐቢናስ ሐደ መንፈስ ይትና ጊዜው መህዳ ክሰርህ ንምባል ሁሉ አይነት ምንቅስቃስ ገርና ክንተን ረጋግስ ሐደ ነገር ማለት ሐደ ሰብ ሐደ ተወቅሶስ ጎረሉ ሰዓት ትኻሊ ንኡ ዝጠልፍ ኻሊ ተወቅሶስ ጎረሉ ስለምንታይ ሓቢቡልና ቅዱሳን ኮይኑ እዞም ሰባት እዚ ብፁዓን ይኹኑ እዞም ሰባት እዚ ሰው ዘዋፅ ተመሲልዎም ይደናግሩ ሰው እዚ ንምምላስ ዝተገበረ ሕዚ ናይ ጸለምቲ ናይ ኣብዚ ሰው ክርድኦ ስለ ዝግባእ ናይ ራያ ኣቋምና ግልፂ እዩ መጀመርያ እውን ምስ ምምሕዳርን ኣቱ ዝብል እዩ ምምሕዳር ሰለስተ ኣርባዕተ ዓመት ዝገበረ ምምሕዳር ከመይ ገይርኩም ክኣትዉ ዝብል ምውግት ኣለዎ ኣቋምና ምምሕዳርና ሒዝና ክንኣቱ ዝብል እዩ ፀጥ ሓይልና ሒዘና ንኣቱ ሚሊሻ ኮት ኢና እኹሉ እኹል ካል ሓደጋ ኣሎ ኣብ ንገብሮ ንቀፅቃስ ግን ክልተ ሕማቓት መማለፅታት እዩ ኦኬ ምስ ምምሕዳርና ክንኣቱ ኢና ኢልና ክሳብ መጨረሻ ኣፍሪካ ሕብረት እንዲ መድረኽ ኣፍሪካ ሕብረት ኣብ ሰለስተ ወርሒ ተተራኺቡ ሓደ ነገር እዩ ዝሓለፈ ተራኺብና ነርና ኖቨምበር ሕዳር ክንራኸብና ስለዚ ቀልጢፍና ኣፈላለያ ፅሪብና ንራብዓይ ዓመት ኣብ ሕማቅ ኩነታት ዝነበር ህዝቢ ክንመልስ ንክእለሉ ዕድል ኣምፍጣርን ምስኡ ዝመፅእ ሪስክ ኣብ ምቕባልን ግን ድማ ድሕር ዝመፀ ህዝቢ ባዕሉ መረፃ ተካይዱ እንታይ እዩ ሽግሩ ናተይ ፐርሰናል እምነተይ ካብቶም ነባራት ኣመሓደርቲ ዝበሃሉ ጥዕያት ክህልዎ ክእል እዮም ይፈልጥ እየ ናይ ምዕራብ ተወሲደ ግን ዳርጋ መብዛሕትኦም የለዉን ቃፍታ ከመሓደር ዝተመደበ ሰብ ቃፍታ ይፈልጦ ሓደ ግዜ ነቲ ሰብ እውን እቲ ዝፈልጦ ሰብ ክትገብር ኣለካ ስለዚ ክንገብር ተኮይና መረፃ ምግባር እንታይ ሽግር ኣለዎ እዩ ኣይንቅበሎም ግን እገለ ዝበሃል ኣብ ገገሊኦም ነብረኩ ከዲዖም ዝበልና ይመራሕ ዘለዎ ኣብ ማሓደር ትሽዑ ዝነበሩ ነዚኦም ሒዘ ተኣቱ ዝግበር ምንቅስቃስ ስለምንታይ እዚ ቅድሚ ዓመት ዝተማየጥና እዩ ግን መሬትና ክሸጡ ገለ ዝበሃል ዘለ ምምሕዳር ናይ ትግራይ እዩ ግዜያዊ ምሕዳር ኣካል እዩ ግን ሰብ ኣብ ተኣኪቡ ዝመስሎ ሰብ ይምረፅ ነባሪ ማለት እዩ ተፈናቓሊ ምስተመለሰ ምስተውኡ ዝነብር ሓራ ዝወፀ ዝኮይኑ ሰብ ይምረፅ ብ ዝብል ኣነ ዩ ፕሪንስፕል ዋላ ኣቋምና ምምሕዳርና ሒዝና ንኺድ ዋላ ተኾነ መረፃ ተገብርና ይትረፈቡ ኣብዚ ዘይንገብር ዘይደልዮምዘይተልዮም ማርሕ እንተልዮም ዘይቕዮም እንታይ ሽግረሉ ስል ዕድመ ልኩዑ ርስቲ ገይርዎ ክነብር ክፍቀድ ይብሉ ክነማልኦም ግን ኣብናትና ጥንካር እዩ ዝመስረት ኣብናትና ጥንካር እዩ ዝመስረት ናትና ጥንካር ድማ ናተይን ናይ ሓደ ናይ ካሊእ ናይ ቲፔሌፍ ኣንጃ መራሕን ሓደ ኮፍ ማለ ይኹ ህዝብና ኣብዘን ጉዳያት እየ ሙሉእ ድምፁ ከስምዕ ዝኽእለሉ ኩነታ ክሳብ ዝፈጠርና ናተይን ናይ ፃድቃንን ወይቂ ናይ ክልተ ሰባት ወይቂ ጥራሕ ይኮይኑ ክተርፉ ሕዚ ነቲ ህዝቢ ዝኸፋፍል መንገዲ ንኸሎ ንኸዶ ካይዳ ደው ክብል ኣብ ምግባር ዓብዪ ዝተዋፅኦ ኣለኩም በዚ መንገዲ ዝምርኣይ ፅቡቕ እዩ ሕዚ እውን ትሕቲ ዓቕምና እዩ ልዕሊ ዓቕምና ይኮነን ሓድነትና ንረጋገፅ ምኹ ናይ ህዝቢ ሓድነት እዩ ሓይል ተፀጥ ሓይልና ኣብዚ ጉዳይ እዚ ናይ መንግስቲ ኣካል እዩ ሉኣላውነት ንምርግጋፀብ ዝግበር ምንቅስቃስ ክሳብ መጨረሻ ኣለ ኣብ ኢድ ኤርትራ ተተሓዘሉ ቦታታት ኣሎ ብምሓራ ተተሓዘ ቦታታት ኣሎ ፌደራል መንግስቲ ዋን ሓላፍነት ክወስድ ዝግብኦ ግን እዚ ክፍፀመ ምግባር ኩሉ ዓቕምና ብዝተዋደሉ መንገዲ ዝክወፍር ክእል ኣሎ ኣዋዲድና ዶ መሪሕናዮ በቲናዮ ዶ ብዙሕ ነገር ክበሃል ይኽእል እዮ እዚ ክንሕተተሉ ዝግባእ ደረጃ ክንሕተት ኣለና ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ ተወሰነ ዋላ ፕሮግረስታ ኣለዎ
عاوز سامون زي صبوا ركوات زمير معنا صبوا ركوا يبغون ركوا تراح كي يوصل لكم عفتك عاوز اللي هو سب زحاسو نقراتو كي عاوز اللي هو سب انت عاوز حاسو عفت عاوز نبر حرازي وصل هذبن عاوز تفنى قالي نايحون ناس منفسهم زي شرشر من قد حدا حدا قبلوا سلام زلا أذكرنا لكم نتاع فتح ما حبيب تو إنا نشأن نقدر كذي وصينا قوم نخليه حزن حزن ذلني ورث ولا مرجسي أخي أو كذي الفصلة زي ذلني كجلا قالوا مثل ذلني عبزا قديا مو لعبنا والدنا عبزا حس أرجع زي كم صرح وتعمل قصية وخذ كل نجلي إذا تفعل قلتي خيرها نقولي أم تريم محمد أن تاي تجبر القارك أطوله خوانا سامي يقولون أنا سقى يوم سقى يطلع يمنهم ولا يقولك أي تمره ولن يكون تفعل قلتيهم كن جورو ناخالنا زي جبرنا يوم جن هذي تفتح شوية ناس أطول سنة حزبنا أب أبزابو داي أب كلير تقول كاوت أفس اللي زونا كلير كساوز غونا زين قرون هناك يعني كعالي ترى حزي غونس كم زك عالون عز بقنا الفلتنا نسوم يفضل يوم إذا يوم كي شرح وازل سقاط قلنا لهم لا شيل اللي ما تيجي دليل إذا يوم سرعنا خلنا من سنة هذه أمر عاوز رست قيرنا نسون حنا قرص لازم له ونسقط خالي إعمامي لازم مثلنا ما حبر كنت أوعى سرح تنسرح تبرتي تعنا تحقق كل برش ما يتغلى زي عنو نقرأ سلازي قلتفنا تمرتنا جمبر قلتفنا قد نايت عنا تكالاتنا ريهابلتيت القوير حرشانا لارقة عني أو عر زيتو الدقص ناوت زيتو زيت سورس يلا تقرأي تتوادي دم قد يعني سو قلتفنا تازل كواتري تدعيمنا هزيو تقرأي عصوص كله من ثلاث مفتر نراوره تمرتي إذا أنا هنا تمرتي كل أسبوع بلا كور نزوي لتمرتي وين برزوي لتمرتي هم ليش نايم تمرتي كم مهارو لنا هون مجمع راح من ليش نايم قل عم كمان هاي درون دمسي كمان هاي نفاري دمسي كم مهدم تمرتي زول له هنا ثلاث مفتر وعلو حدا تتفتر لنا بس لا نم حواي بس قبل ما تخلص عبي تركم له الناس اللي زعمنا أنا قطف نادي هذا مسرح سرحنا يوم سرحات اللوزي كنت جهاز زقيرنا نماله إذا لم يكن هناك حاجة حزبك تنقص أصلاً، أخر شيء ما دار يا أبو كمسينا نخلو تواصل لهم حزب مولو بمولو كونفيدنس زارو نخلو نبص حزب عمل لنا حزب كيرنا مرو زري كم استعفاه أكيونا كنا مسفتنا قلت فينا حزب عاصوس كلنا كنا ثابتين وفتار زو كلو سرحتنا سرحنا مثلنا وخل دسرحنا سرحنا أقول لي صراحة راح يوصلك كم بيروح حلافي وقال لي عدلنا هذا طوينهم أفتنا أثناء ماراثون أخي وعزيز هذا طوينهم زحش يسرح يسرح سو كريديتون كسرية لأن كم من قصدي كم كاينة تودي من عمل راح نورا لا شكر خمسة لقيت عزم كل داعي سير كنت تجمر نعم قصاصة لو ناي داعي ما حويت صراحة تغن جمر ريسورس كن كم بوزح تنقص على إسنا هنا جن محور قطعه محور قطعه مرايات استسر بسرعتي سبعات له كسرحنا حاله زي تسرحنا أبحرشة irrigation mechanization حتى تراكترات بوزح أو قبل كهكاوي كم زمان زي فلت حوس السون قالوا لنا اليوم تراكترات وزيهم supply credits بهالو حيزو زمان زو سوات حمش تبي تن نأتون له ناوي لهم صوت صرنا نبنا أسي محورات ليونينات نسدرا سوا يناقلو نفزحتين آثين اللو تعينا بس قبرنا يرك كان حدا تكال ترح خلتين بتاع أمبولانس سقز إلا نارك حان تتقرأي تفوتو عبي تكال تمرح ناوي تعود أوكي آذنا زين زين الور أو تصرح له ساعات كده كفية تا ركوس كاو تا ساتلايت فورس ولا باور بلان بس كلام ملاس وكانوا عند المفطر دقفتنا أحواتنا فضوتنا هذه كم عدة فترة لنا تزي وينه بزح كم تأيشنا كم تفل يا بجوت دليل خمسة تجي راحوا سجل لنا على بيت تزبط قراي سلام وانا قاعد عدة تليو كريلة حزونة
لو كبر يا خلنا نزلت قرايز تكمل قرته اليوم صهون يهون شو كن أنصار صهون حيل كن ركبي فتصر مسير ترى هينا قال هو كع مس فيدرال هينا قال هو كع نازل وعطى ياتو نزلت قراي خالي نايت ورنت نزلت قراي خالي نايت ورنت مدرك نازل قبل جدا سلام تعاطو شو بستقال مثلا استي كابايس هذا زوال أندبت يعلوني هذا سبب الرجع عنه حق نوزان إذا ما نت الحين أصل زي دل أصل زي دل أنا يطرح فينا كتر في مالتي جه بعدنا دلنا قدر ينام صحيح زول بوزشن اللي خالي سو كنا تدلني نورهم أب زرواها أب أندبت خاص ستو سنة درجة سلام في دل خان خام غلاس حتى أتي يقولون كم زول يمان أصلا من نازورها زي أجيب وزي أجيب من زول تقرأ تايم تكمل زي مستر خاص أنا هو قدر لاخذه نزلت رايتاي أجندة توصل تاي وراحة توصل كن ركبات تقبر لنا مسؤول كسوات فتوتنا وزحتهم هو حد فتوت له نزلت قرا فتوت له هذي يوم نروحوا لعند الكسار ترى هم عارف ما حبروا تواوز حتي عارفنا قد دايد فين نجرو ما قد سوات اللي علينا ما قد سوات له وتحت عارفنا كنا الرجالس اللي علينا ما قد ميلين سوات له ياس برا ميليونز راح يسرح ناس خم يجيرنا التحالنا خم يجيرنا مريحنا حتى تقول حزن دياسبورا ناو نايس ألمة وفري أكل معمور من تنزل أب محبر وطوا وغنات سرحنا يوم سرحتي صب هذا لو كنت تزق بقى كم زي سرحنا حال خالي سال ساي عمام حويت قربت كان أي تقرأي وصلنا من برو هذا السنة من قصي أبو رزق لكن كن جمهور زق بقى نحن جمهور لنا ناي بروجكت بيت صحفات تعيشنا ناي تقرأي ناي جونسايد مثلا عاد كوميشن أو تقرأي الوصف وقول أتات زبلكت تعمل كومبرينسيف مثلا عاد صحيح تعمل ذات أمام المسرح مثلا عاد حزب الفيدرال من مستوى تقرأي وصف يزوله نورز إثيوبيا إذا بانت طلع سامين إثيوبيا زوله أو تقرأي وصف يزوله قول أت مستي نحن هذا لنا تقرأي أو يرى سوى مستوى فيدرال من مستوى تخطاتها لركب المقبل أو تقرأي وصف حقود أت مثلا عاتيس قوسه الصمد والوكم زي هنا كنا رد خلنا هنا بتندولي درجة مليون ما يتقبلون جن كابت ما يجمع رأس حاسو زنور بس حشة من قدر لذي علم كتحق استقينا عزب الله لي زحشة نجر صار حنا نجن مهرات أكيم زو صور ما بقي ترفع نو حجزي وصلوا عو كحد أخيوان هذا أكيم أخيوان كن أتو حدنا حد عين كانوا قرب زجورا من قصقص ترجم زلوا سرح كي سرحنا أنا وحدي صنعي أبزي مس وورلد بانك مس فيدرال مانجستي استغور ركوات مزت تحيزو سبعة بروجرس اللي هم لوجن كندت ذكاء ترى حي مالك بتاع سبب بيزون كن سرحنا خلاون كن سرح أيها عنا أبزي بعنا نوكسر نوكسر لنا بس جنرال جنرال أنا بوليتيكال حمار جن نزي أسواق كم زغورة مرأي صبوي دي دي آرز بعد ناي سمعنا تناكاري DDR كق الناس جبوه كق الناس لوك كق الناس تقولينه قل ترى هيدو كق الناس يقول تطيع شو لونه تحت الفترة لنا نسرح لنا لا أنا أنا زي سرعة تزلو من قد يخبر جبوه كسر حزي زي تجبر أنا قرر له تستجبر ما لك قل دهن النتنا كومبرومايز ناوي درد درب زقر من قد لي كم زقبر تجيرو قرر يفولت وين أركيونا ين بحالا برتات فولتو حسنا ما نسمهم حدش ذي اللي نقرب إلا لنو شكرنا ناي برتاتي مثل أن الحزن شكرنا بوليتيكالي نازي زلينا حيل عكيونا كما يقيرنا كلير بزخونا من قد نمر حلنا عزويلي كتحت الناس قبا عاوزون يو من قصة ساعتها جميرهم ناي فيدرال مانجستي ريسول سمت أخاو ناي وعال شكر له عاوزي علم قلن نقرون وطرتها علم قد نايب حق لكم دي ار بتقول دلوقتي هم قلنا كذا احنا بس دلوقتي ناقل نايب حق ان عندك اسكت فوت حد دلوقتي هم خونا قال نحسب يز مسلم حز قال لهم عشان هذا ما هم وزي حسب يز مسلم نو لو على ان انتنا حسابنا الرقاقص الرقاقصنا زاد لي عقلي لون زاد لي عقلي لون اي فولت وين او سرايت ما راح تصب يردهم يا زي حزبي سلام يدلي سرعتي يدلي حدنا في دليل إن أول كسرات كبر كبحت دليلته ده سوى حزب يبلان تكراي كم تكراي بس من قد كل رودوز كبر نازل هذا اسمه بتاع
ዝኾነ ይኹን ሰብ ክሕተ ዝግብኦ ክሕተት እዩ ክንዲዚ ኣይከጠራኸሩ እዚኣ ንምክልኻል ግን ዝግበር ጋዓርዓር እዩ ክፈልጥ እዩ ናይ መኸተ ገንዘብ ኦዲት ተገይሩ ይብልካ የለን ኦዲት ተገበር የለን ኦዲት ይግበረሎ ዝሕተት ክሕተት እዩ ካብ ደገ ዝተኣከበ ገንዘብ ኦዲት ተገይሩካ የለን ዝሕተት ክሕተት እዩ ዓይ ናይ ገንዘብ ንምንታይ ውዒሉ ካብ ክፀባሰብ ኢና እዚ ማለት ሓደ ንሓደ ንምስካፍ ወይ ሓደ ሓደ ንምስኳን ተሓስቦ ይኮነ ህዝቢ ትግራይ ኣብ ደገ ሲያለዉ ውሽጢ ብዙሕ ከፊ ኢሉ ኤክስትሪምሊ ዓብዪ ዋጋ ይኸፍ ስለዚ ዝኸፍሉ ዋጋ ኣብ መዓልኣዊ ደውዒሉ ይባዕለን ከረጋግፅ ግዴታ ኣለዎ ኣብዛ ጉዳይ እዚኣ ግን ኣብ ፍትሕን ኣብ ፀጥታን ሕዚ ብዝተዋደለ መንገዲ ናይ ፀጥታ ሓይሉ እውን ኣብ ወዳን ክሊር ኮይኑ ናይ ህዝቢ ትግራይ ኣጀንዳ ኣብ ምፍታሕ ሙሉእ ክወፍር እዩ እዚ ኣብዚ ጥርጣር ይክእሉ ይብሉ ኣብዚ ጉዳይ እዚ ኢንተግሪቲ ዘለዎ ሰባት ኢና መዲብና ኣብቲ ዝግበር ምፅራያት ዝግበር ወፍርታት ኣብ መሬት እውን ዝረአዩ ብዙሓት ሽግራት ኣሎ ደፍተራ ይትካንስ ሕዚስ መንግስቲ ድንገት መናእሰይ ክእምን እዩ ስለዝተባሃለስ ኣብዘይብልከቶም ቦታ ብገመድ እናጠረረዑ መሬት መናእሰይ ክንኢልና ንሓሶት ናይ መናእሰይ ናይ ምሃብ ድልት ድንገት ሕዚ ይክብረልካ ብሓረኛታት ኮሚሽን ኣቢልና ክንሰርሖ ዝግበአልና ና ዝቐመጥናዮም ነገራት ኣሎ ክስርሕ ምስ ህዝቢ እናተባደልካ ዝግብኦ መንእሰይ ከመይ ሕቶታት ንምልሰሉ ክንሰርሕ ኣለና ንይስሙላ ግን ድጋፍ ንምርካብ ዝብል ዝግበሩ ምቅሳት ሕዚ ዚ ኣብ መሬት ኣብ ወርቂ ኣብ ናይ መኸተ ገንዘብ ምጓሓል ዘለዉ ዝተፃረዩ ኩሎም ጉዳያት ስርዓት ብዘለዎ መንገዲ ናብ ፍርዲ ነቕርበሉ ኩነታት ክህሉ እዩ ኣትሊስት ግን ዘዋፅኦ ገንዘብ ኣብ መዓላኡ መውዓሉ ክነረጋግፅ ኣለና ብዙሕ ወርቂ ከየባልዕና ንብል ኢና መብዛሕትኡ ሽግር ኩሉ ብቦታ ሒዙ ከም መስፍን ዝሰርሐሉ ኩነታት ከብቅዕ ኣለዎ ብዙ ክሊር ኢና ኣብቲ ናይ ፀጥታ ሓይሉ እውን ኣብ ላዕሎ ተመራርሓ ብዚ ጉዳይ እዚ ክሊር ዝኾነ ምርድዳእ ከም ዘሎ ኣብዚ ጉዳይ ዝተጀመረ ነገራት ክጠናል ግን ፀጥታ ልዕሊ ኩሉ ናይ ህዝብና ምንቅስቃስ ዝተወደበ ናይ ህዝቢ ምንቅስቃስ ጥራሕ ከምፅኦ ዝኽእል ኣብዚ ጉዳይ እዚ ዝረአዩ ሽግራት ህዝብና ወዲብና ክንሰርሕ ኣብ ዝገበርናዮ ምንቅስቃስ ዝተረኣዩ ሽግራት እዮም ሕዚ እውን ፀጥታ ሽግራትና ካብ ናይ ህዝብና ዝተወደበ ዓቕሚ ንላዕሊ ከምዘይኮን ተፈሊጡ ነዚ ጋብ እዚ ነዚ ክፍተት እዚ ክምላእ ዝኽእል ናይ ምሕደራ ሽግራታት ን ምፍታሕ ዘኽእሉ ስራሕቲ እናሰራሕና ክንቕፅል ኣለና ኣብዚ ካብ ካሊእ ናይ መወዳእታ ዕማም ዝገበርናዮ ናይ ፖለቲካ ሃዋው ትግራይ ንመረፃ ምቹው ዝኾነሉ ኩነታት ምፍጣር እዩ ሚድያታትና ሞር ኣሳታፍ ዝኾነላ ኩነታት ምፍጣር ኣብያተ ፍርድና ሪፎርም ዝኾናሉ ኩነታት ምፍጣር ናይ ፍትሒ ትካላትና ኣብዚ መንግስትን ውድብን ክንፈላለዩ ሕዚ ብዙሕ ጫውጫው ክፈጥር ዘለዎ መንግስትን ውድብን ንሕናውን ብደንብ ዲፋይነ ገበርናዮም ግን ኣነ ህወሓት ክጠናኸር እየ ዝደሊ ህወሓት ግን ናይ ቃልሲ ውድብ እዩ ናይ መንግስቲ ሪሶርስ ምስ ሓረስታይ እናተመናጠለ ደሊቨር ዘይገብር ናይ ህወሓት መሪሕነት ኣይኮነን ዓዲ ክሕልፈላ ዝኽእል ማዳበርያ ገፅ እቲ ኮይኑ ናይ መንግስቲ ንብረት ማዳበርያ እዩ ዘሎ ውድብ ናይ ቃልሲ ውድብ ክሳብ ዝኾነ ኣባላቱ ብዝእክዎ ገንዘብ ስራሕ ክሰርሕ ዝግባእ ስለዚ እቲ ትግራይ ዘሎ ፖለቲካል ኢንቫይሮመንት ንህዝቢ ፖለቲካል ተሳትፎ ዝዕድም ክኾን ክእል ኣሎ ዝተፈለየ ሓሳብ ክፍራሕ ይብሎ ናይ ህዝቢ ትግራይ ጥንካረ ሓሳብ ምፍራዕ ክኾነ ይኽእል ልዕሊ ቁፅሩ ብዙሕ ተኣምር ዝሰርሐ ህዝብስ ኦሎፈሰለ ንገት ሓደሽቲ ሓሳባት ዝመስለ ሓደሽ ሓሳብ ሒዙ ዝመፀኩ የለን ክንፈትሕ ተኮይና ናይ ህዝብና ሽግር ክንፈትሕ ናይ ምሕደራ ሽግራት ክንፍታሕ ተሳትፎ ነረጋገፅ ፖለቲካ ፓርቲታት ኣለዋ ነፃ ኮይነ ንሰርሓሉ ኩነታት ንፍጠር ትኽክል ክኾና ዘይክኾና ካሊእ ጉዳይ ህወሓቱን ከም ሃገሩ ተወዳዳሪ ውድብ ዝኾነ ኩነታት ንፍጠር እዩ ሶ እዚአነ ምስራሕ ቤት ምክሪ ለጣይሽ ካውንስል ይለኣክ ኣነ ፈጥርኩ ፃድቃን እዮም ፅም ኩሉና ተኣኪቡ ቤት ምክሪ ስለ ዘየለ ኣድቫይዘሪ ካውንስል ነጣይሽ ኢና ድሓር ድንገት ኣይ ንኣድቫይዘሪ ካውንስልስ ውዲ መፍረስ እያ ትመስል ናብ ዝብል ወፍሪ ኮይኑ ሰብ ተኣኪቡ ኣቦይ ቀሺ ኣቦይ ሸክና ወይዘሮ ክዲ ሓፍቲ ተኣኪበን ብዛዕባ ትግራይ ምስዝራ ምክኣለ ከመይ ገይሩ ንሕወሓት ከፍርስ ኽእል ሚድያ ግን ኣነ ከይመራሕናዮ ናይ ህዝቢ ድምፂ ዝኾነሉ ኩነታት ንፍጠር ዝብል እውነት ኣለኒ ናይ ኩሉ ህዝቢ ድምፂ የቕርብ እሳተ ገይሩ ብዙሕ ገርፈጣት ክህልዎ እዮም ግን ክነምዓራር ኣለና ሕመቕ ይጠበቕ ግን ኣብ መድረኻት ዝህሉ ናይ ህዝቢ ሓሳብ ዘይዕፈነሉ
ሚዲያ ንጎሮ እና አብያተ ፍርዲ ዝጀመርናዮ ናይ ሪፎርም ቅስቃሴ ብዙሕ ሽግራት ኣሎ ናብ ዝርዝር ክኣቶ የለለን ኣብዚ ዲፕሎማሲ ገለግለ ክበሃል ይኽእል ዲፕሎማሲ ቀጥታ ክንሰርዐ ይኽእልን ግን ትግራይ ኣብዚሕ ሰዓት ኩሉ ዓይነት ደገ ናይ ወፃእተኛ መብፃሕ ክገብር ተኮይኑ ኣዲስ ኣበባ ትግራይ ንበፅሒ ኣጀንዳ ንሓደ ካላውነት ናይ ኣረጋገፅ ተፈናቐልቲ ናይ መለሱ ናይ ሕውየት ሓገዝ እዚ ኢና ሓደ ዓይነት ቋንቋና ምስ ፃዕዳ ብእንግሊዝኛ ካሊእ ተዛሪብና ምስ ብፆትና ብትግርኛ ካሊእ ንዛረበሉ ምክንያት የለን ናይ ህዝቢ ትግራይ ኣጀንዳን ናይ ህዝቢ ትግራይ ኣጀንዳን ጥራሕ ኢና ንሰርሕ እቲ ዝሓሸ ውፅኢት እውን ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ዝሰራሕና ይነለዋን ዘይሰራሕና ይነለዋን ኣብዚ ሓፀረ ግዜ ክንሰርሐን ብፍላይ ኣብ ለዋላውነት ተፈናቐልቲ ምምላስን ቀልጢፍና ተማዕራሪና ክንሰርሖ ዝግበአና ነገር ክንሰርሕ ኢና ልዕሊ ዓቕምና እዩ ዝብል እምነት የብለይን ጠቕላላ ኣብ ሃገር ዘሎ ኩነታት ኣብ ከባቢ ዘሎ ኩነታት ንኣና ዝድግፍ እምበር ዝጎድእ ገይሮ ይወስዱ ሰላም ንዓቂብና ግን ነዚ ነገር ንምፍፃም ዘኽእለና ስራሕ ንሰርሐና ኣብዚኣ ክሪቲካል ናይ ውድብ ኣብ መንጎ ውድብ ኣብ ውሽጢ ውድብ ዘሎ ፈላላይ ህዝብና ክዘርብ ይብሉ ኣነ ትግራይ ናት ዝኾነ መንበር ናተ ዝብሎ ተኸይደ ደው ተብሉን ዓይነ ተንቁሩሉ ዝኾነ ይኹን ሰብ ናተይ ናብ ዝብሎ ዝበሃል ነገር ህዝቢ ትግራይ ሓድነቱ እዩ ጉልበት ኮይኑ ህዝቢ ትግራይ ሓድነቱ እዩ ልዕሊ ዝኾነ ይኹን ህዝቢ ካብ ቁጥሩ ላዕሊ ጠላእቲ ገጢሞም ዎን ከይተረፈ ክዕወት ዝኽኣል ነዚ ንምዝራግ ውልቂ ስልጣን ትበሃል ተስቢ ከባቢ ተስቢ እምነት ክፈላለ ዝግበር ምንቅስቃስ ሓደገኛ ምዃኑ ኣገብ ክበሃል ክእል ኣሎ ኣብ ውሽጢ ህዝብና ናይ ሓድነት መንፈስ ዘጠናኽር ተዘይኮይኑ ዝዘርግ ዝኾነ ይኹን ኣቀባቢታ ብዘይንሕስያ ክትቃለሱ ኣለኩ ሓድነትና ክሳብ ዘረጋገፅና ግን ኩለን እተንብለን ዘለና ዘይተወዳእ ዕማማት እውን ኣብዚ ሓፀር ግዜ ዘይንዓመሉ ምክንያት የለን ካሊእ ሲትረፍ ዝጅመር ጀሚርና ናይ ለቓላውነት ነሳግሮ ይኹን ናይ ተፈናቐልቲ ክሳገር ይኽእልን ዝተመረፀ መንግስቲ ወዲና ኢና ናብ መረፃና ክናቱ ካሊእ ግን ናይ ሕወት ስራሕቲ ገለ ብናትና ዕድመ ወይ ብናትና ናይ ኢንተሪም ኣድሚኒስትሬሽን ዕድመ ዝውዳእ እውን ስለዘይኮነ ዝጅመር ክንጅምር እቲ ካሊእ ግን ብህዝቢ ዝተመረፀ መንገዲ ዝምልኦሉ መንግስቲ ዝምልኦሉ ኩነታት ክንፈጥር ክንሰርሕ ኣለና የቐኒየለን። Thank you.